اللہ۔ منی برات، اللہ ءِ نام ءَ منا پنڈگے بدے، من سک گژنگاں۔ تو بگینی من ہچ نہ وارتہ، من اللہ ءِ نام ءَ چیزے بدے، من وریں۔ آرام یکے ہمے پنڈوکاں دلاپ کو۔ ہاں، چے لوٹے؟ بیازی۔ بیارے منی برات، اللہ ترا سبز و آباد بکنا، اللہ تی مالا برکت مان بکنا، اللہ ترا سبز و آباد بکنا۔ ارے برو نی برو۔ ہر رو پنڈوک جلاداں، ہر رو پنڈوک جلاداں، روچ یا پنڈوکے، ہر رو یا پنڈوکے۔ شر نہ بلے حراب نہ بی۔ ثوابے ہم ثواب منا رسے۔ ہمے حرابیں بسکوٹا چی دانگی کم بی، چونا گراکی نظیراں۔ شر اللہ کرا ثوابے رسے۔ سلام علیکم، واجہ جوڑ وشے؟ وعلیکم سلام۔ ما الحمدللہ وش جوڑاں۔ تو حالاں بدے ٹیٹے؟ اللہ ترا وش جوڑ بکن۔ واجہ من تی کرا عرضے آتکگاں۔ من تی ہمسایگاں۔ تو منی مدد کم بکن گوں۔ منی چک بیمارے، اسپتال آئیں۔ تئی گوں مارچ تاوانے بی۔ ہمیچو تو منا دات و کنے، منی گوما یک تری تاوانے بکن گوں۔ ہرچی تئی گوما بی ترا گنجائشاں منا بدے۔ اللہ ترا سبز و آباد بکنا۔ ترا معلوم تو منی چچکی بلائیں مدد تی کو۔ ترا ہمسایگی ہلار بات، ہمسایگ و ہم بسایگ۔ وشی گڑا وشی ما شتانو۔ شرے شرے وشے وشے۔ ہر رو یکے جلادیں، ہر رو یکے جلادیں۔ یکے کہتے من شدیک کن، یکے کہتے منا کمک کن۔ من نزانیں من چے بکنیں۔ بلے شر یا حسابی ہم پائدہ بی، یا ہزاریگا بینک نزیری، یا ہزاریگا گراک ہم نزیراں۔ شر کہ شو، ثواب ای ثواب، کمک ای کمک۔ شر ہزاریگا ثوابا مئے کاربار ہم دیما روت، مئے رزق توکا ہم برکت مان بی۔ اگاں مارا پیک اپے ہم برستے سک شر۔ ہر رو سامان بیار، ہر رو سامان بیار، پیک اپے مارا داں باز شتریں، مارا زہیر رکشہ کرایاں کشت۔ شعیب جان، اے پیک اپ ءِ واباں مگند۔ ما ہما ادا اوشتاتگاں، تئی گپ ءَ ما گوش دارگ ءَ آں۔ تو پیک اپ ءِ واب ءَ گندگ ءَ ئے، تئی پدا ہما زہیر ءَ تئی سر کپی۔ چیا کہ ترا اے ہر چیز ترا کئے داتگاں؟ اللہ ءَ داتگاں۔ اے دست، پاد، تئی جند، اے سامان، اے ملکیت، اے کاربار کئے داتا؟ اللہ ءَ داتا۔ اللہ ءِ راہ ءَ کہ من تو بیکاریں زر اور بیکاریں چیزاں دے۔ زر ءِ جند ءَ تو شے نمبر خرابے، بینکے نزوراں، گراکے نزوراں۔ اللہ ءِ نام ءَ تو پدا آ تئی کرا اللہ ءِ نام ءَ گرگ ءَ ایں کہ اللہ ءِ نام ءَ منی مدد ءَ بکن۔ اللہ ءِ نام ءَ کہ تو گرگ ءَ ئے، گڑا اللہ ءِ نام ءَ شریں چیزے بدے۔ تو پدا ہما خرابیں چیز ءَ دیگ ءَ، تئی کار ءَ کہ درد ءَ نہ وا، تئی درد ءَ نہ وا، آئی ءِ درد ءَ چون وا؟ اللہ ءِ راہ ءَ ہر چیزے دیئے، شریں چیز بدے۔ اللہ آئی ءِ بدل ءَ ترا گیشتر داں، یا ہزارے تو دے، ترا اللہ 10,000 داں، بلے شریں چیز بہ باں۔ اللہ ءِ نام ءَ کہ ترا دیگی شریں چیز بہ کہ ترا اللہ ءَ درائیں شریں چیز ترا داتا، تو پدا خرابیں چیز ءَ اللہ ءِ نام ءَ چیا دے؟ چو بھی مکن، شر نہ، اللہ وتی سرا احسان چیرا نہ کن۔ اللہ ءَ بندہ ءِ چیزے ضرورت نہ ایں۔ اللہ تو یک چیزے دے ترا 10 چیز داں۔ سرپد بوتے نا؟ او سنگت، تو راست گوشے۔ خدایا کہ مارا ہر چیز بخشتا، مارا بایدیں آ چیزانی زکات کشگی ایں، پہ شریں وڑیا، پہ شریں چیزے سرا۔ تو منی تہاریں چم رژنا کتاں، منتواراں۔ السلام علیکم سنگتاں، شما وش جوڑ ئے؟ اللہ شمارا وش جوڑ بکن۔ مرچیگی مئے کسانیں شارٹ، مئے کسانیں تامر، ایشی مقصد ہمیش ایں کہ اگاں شمارا اللہ تعالی چوشیں مالے بخشاتا، شمارا یک چوشیں دکانے یا تو مزنیں مال ملکیت شمارا ہستیں، گڑا انوگ جو شما مئے شارٹ جو چارت، اگاں شمارا کسے ءَ یک زرے پنڈگے شمارا دیگی ایں، گڑا آئی ءَ الکاپ بکنے بدیے۔ و مرچیگی شما مئے شارٹ دی، یک خرابیں چیزے، خرابیں چیزے آ وتی جان ءَ چوڑائینی، آ گوشی ما ایشی ءَ کہ آئی ءَ دئیں، گڑا ایشی پشت ءَ منا ثواب رسی، منا اجر رسی۔ نہ، چون نہ ایں۔ تو آئی ءَ الٹا تو آئی ءَ نقصان دیگ ءَ، ترا گناہ رسی، ترا ثواب نہ رسی۔ سمجھتے؟ اور دگہ کہ کسی جو تئی کرا کئیت تو زر ءِ پنڈگ ءَ، زر ءِ لوٹگ ءَ، تو دگہ چیزے اگاں ترا گنجائش ہست، گڑا آئی ءَ بدے، اگاں ترا نیست، گڑا مدے۔ باقی اے وڑیں زر ءِ دیگ ہوں آئی ءِ واسطہ صحیح نہ ایں۔ گڑا آئی ءِ واسطہ تو غلط کنگ ءَ ئے، تو شر نہ کنگ ءَ کہ ترا ایشی پشت ءَ ثواب برسی۔ سرپد بوتے؟ واجہ شعیب تو چی گوشے اے بارہ؟ صحیح ہے، بالکل غلط ہے؟ راست ایں، تئی گپ راست ایں۔ ہاں۔ پہ ہدا ءِ نام ءِ دیگ ءِ واسطہ الم ہرچی بدیے، اگاں تو چارے لو چیزے ما دیگاں، پہ ہدا ءِ رضا ءِ واسطہ بدیے، نہ کہ مردمانی۔ تو شے من مردماں پیش داراں دیاں، نہ۔ اے چیزا ہدا راضی بی، مردم راضی نہ بی۔ بالکل، بالکل۔ او مئے چینل پلیں مکران ءِ سبسکرائب کنگا، لائک کنگا، کمنٹس کنگا۔ بیا مبے۔